Alors, مازلنا في السيري numéro 3 complexe. وصلنا l'exercice numéro 4. On considère P les plans complexes rapportés à un repère orthonormé direct OUV. On a choisi deux points maintenant. A d'affixe 1-i ou le B d'affixe 2i. بالطبيعة هذوما باش نخدم فيهم في les ensembles. L'exercice كامل donc يحكي déterminer et construire les ensembles suivants. Donc je commence par E1. M appartient à E1 équivaut à dire quoi? Que argument de Z moins 1 plus I congru à 2pi sur 3 modulo 2pi. نقول باش كيفاش نعملوها. Oui, تفضلي. اسرع. اي argument de Z moins 1 plus I congru à 2pi sur 3 modulo 2pi. moins 1 moins I عاد. نقلب السين هيك. Argument de Zm moins A congru à 2pi sur 3. يعني argument de AM congru à 2pi sur 3. لحظة أنت مش تحول توا من الارجيمون للميزور دو لونغل أورينتي يا إسراء. AM كيفاش نكتب AM؟ مش ارجيمون راهو. نعملوا أونغل U صحيت U. الU راهو ديما يتبع فيك راهو. علاش؟ على خاطر عندنا بروبريتي شنو تقول؟ argument de ZA moins ZB congru قلنا U ديما U virgule BA. donc هذا لا فيكس نتاع الفاكتور BA donc نكتب BA modulo 2pi. ايوا ما قلت لي هنا UAM كمان. ايه اوكي UAM congru à quoi? 2pi sur 3. 2pi sur 3. فوالا دونك لهنايا ما عادش نزيدوا حتى شيء اسرائيل كمان باش نعملوا تصويره ونقولوا شنو لونسومبل ما. اوكي باهي قبل كل شيء كما قريتوا في التروزيام اني سيكوندير دونك يبدا عندك ميزور دان انجل اورينتي دونك يلزم يكونوا لي دو فاكتور نون نول. دونك ابار الفاكتور يو يلزم فما الفاكتور هذايا ديفيرون دي فاكتور نول. اش معناتها ام ديفيرون دي فاكتور نول؟ سيتادير الام يلزمش تكون لو بوين ا. مالا لهنايا باش نردوا بالنا من بعدها كيف ناخذوا لونسومبل دي بوين ام يلزم يكون بريفي دو ا. باهي بالنسبه للكونستركسيون دونك لو بوين ا لا فيكس نتاعو ا موان اي ستادير لي كوردوني ا موان 1 دونك هذا الفاكتور يو. احنا شنو نحبوا نصوروا؟ فما لو بوين بي زادا توا حاليا حاشي بها البوين بي انجل 2pi sur 3. دونك عندنا U A M congru à 2pi sur 3 U A M. donc لازم ناخذ ان ريبريزونطون دي فاكتور U. ريبريزونطون دي فاكتور U يلزمو يخرج الديبار نتاعهم من A. دونك باش ناخذوا الفاكتور U لهنايا دونك هذا فاكتور U وتبع تاني نبدلها دونك U A M 2pi sur 3 U A M 2pi sur 3. باهي باش ناخذ ميزور دونك نعمل ديمي دروات فوالا. البوان دي كرانيش خليتها البوان دي ما حسيتش بها مش مشكله. دونك عندنا لهنايا ان ريبريزونطون دي فاكتور يو دونك هذا لو فاكتور يو خدينا ان ريبريزونطون يخرج من ا اكسبري دونك هذا الفاكتور يو باش نجم نصور يو ا ام كونغري ا 2 بي سور 3 دونك بالكومبا نجموا تصوروا 2 بي سور 3 هذه تطلع 2 بي سور 3 دونك لونسومبل نتاعنا شنو باش تكون مالا باش تكون ديمي دروات هذه ديمي دروات هذه هكاك ولا دونك خاطر لهنايا اي بوان تاخذها على ديمي دروات هذه الميزور دو لونغل اورينتي يو ا ام يعطيك 2 بي سور 3 موديلو 2 بي سوف لو بوان ا بالطبع ما لازمش تكون البوان ام على البوان ا. علاش؟ على خاطر قلنا لونغل اورينتي يلزم يكون دو دو فاكتور نون نول. alors j'écris l'ensemble des points M et la demi-droite A quoi. donc puisque لقيت مشكله في التسميه نتاع ديمي دروات هذه il suffit de prendre سميوتي ولا حاجه نسميو لا ديمي دروات ا تي ونقولوا له فوار فيغور ولا حاجه ولا نعطيو بوين مثلا نقول له سوا بوين لهنايا مثال بوين او سوا او ان بوين tel que U A E congru à 2pi sur 3 modulo 2pi.
ou bien هنا تسمي هذه تي tout simplement وتقول له la demi droite à t كيما تحبوا يا تقول له la demi droite à e ou bien la demi droite à t بريفي بالطبع من البوان A. دونك هذه لونسومبل الاولى كملناها باش نتعداو لونسومبل الثانيه. بالنسبه لونسومبل E2 M appartient à E2 c'est équivaut à dire quoi؟ نعاود ننقل هذه شفتوا هذه كلش نعاود ننقلها. donc c'est argument de z-1 plus i sur z-2i congru à pi sur 2 modulo de pi. مادام عندنا argument de z-1 plus i sur z-2i ماذا بيا نعمل رابيل للفورمول نتاع l'angle orienté. كما شفنا الفورمول هذه تبعوا معايا u par exemple AB mesure de l'angle orienté il est congru à quoi؟ à argument تاخذ الفاكتور هذا وتكتبوا لنا معناها ZB moins ZA. aussi عندنا فورمول أخرى نتاع AB par exemple CD mesure de l'angle orienté ABCD هو l'argument ناخذ الفاكتور الثاني نحطوه في النيميراتور معناتها ZD moins ZC والفاكتور الأول نحطوه في الدينوميناتور donc ZB moins ZA modulo de pi. voilà donc هذوما الاثنين فقط اللي عندنا بالنسبة للانجل اورينتي والارجيومون. شنو هي الريلاسيون ما بين ان انجل اورينتي et un argument d'un nombre complexe. alors كما قلنا لهنايا نحبوا نكتبوا argument z moins j'ouvre la parenthèse 1 moins i sur z moins 2i congru à pi sur 2 modulo de pi. بالنسبة للزد نجم نخليها z ou bien j'écris zm moins 1 moins i c'est la fixe du point A moins ZA sur zm moins zb puisque le b la fixe نتاعو هو 2i congru à pi sur 2 modulo 2pi. En appliquant la formule argument d'un quotient zm moins za sur zm moins zb égale donc بالنسبة للدينوميناتور باش نكتبوا هو الأول معناتها zm moins zb تولي bm فيرجول. بالنسبة للنيميراتور باش نكتبوا في البوزيسيون الثانية وتولي عندي AM congru à pi sur 2 modulo 2pi. donc juste باش نحسن في الاكسبريسيون donc باش نكتب في عوض BM باش نكتب MB. كيف نقلب MB ونقلب MA تقول عليه ما عملت شيء ما نزيد حتى شيء modulo 2pi. donc je le fais exprès pour commencer par le point M. قبل ما نبدا في الانسامبل وقبل ما نعمل في الكونستركسيون جوست باش نقول ان بتي مو ام بي لازم تكون ديفيرون دي فاكتور نول بالنسبه لام اي اوسي ديفيرون دي فاكتور نول c'est-à-dire m différent du point B et m différent du point A. هكا باش نقراو حسابنا باش نحيو لي بوين A و B من الانسامبل الا باش نلقاوه Cercle de diamètre BA. de diamètre AB différent des points A et B. différent des points A ou B. باش نصوروا مثلا AB لنا ناخذوا الميليو نتاع AB ensuite cercle le centre et voilà. donc كما نعرفوا من troisième année secondaire انه l'ensemble des points M tels que les mesures de l'angle orienté MA MB congru à pi sur 2 modulo 2pi هي مش تكون بالطبيعه ما السيركل كامله راهو باش تطلع demi cercle معناها باش نقولوا est-ce que c'est l'arc AB ou bien c'est l'arc BA. وهذه بالتحديد باش نقول لكم وقتاش تقولوا سيركل كامله وقتاش تقولوا ديمي سيركل دونك باش نجم نفهم الحكايه على قاعده. بالنسبه لنا لهنا كي تبدا بي سور 2 موديلو دي بي شفتها موديلو دي بي كيما ام ا خلينا نعاود نكتبها ام بي ام ا ايغال بي سور 2 بلس 2 كا بي. وباش نعطيكم واحده اخرى زاده هذه باش نزيدها من عندي ام بي ام ا égale pi sur 2 plus moins pi sur 2 plus 2 kpi aussi. وباش نزيدوا واحدة أخرى mb ma égale pi sur 2 plus kpi. donc هذه 2 kpi هذه 2 kpi وهذه kpi. بالنسبة لهذه ديمي سيركل
باش تلقاو ديمي سيركل. بالنسبة لذي ديمي سيركل اوسي. بالنسبة لذي سيركل كاملة. باش نجرب مثلا باش ناخذ بوان لهنا ام. اسكو ام بي ام ا تعطينا بي سور 2. ركزوا معايا مليح. ام بي ام ا هذا سونس بوزيتيف راه. اسكو ام بي ام ا تعطينا بي سور 2 غادي؟ نو، هذه تعطينا موان بي سور 2. شفت السونس ولا؟ دور حتى بيدك شوف تعرف السونس. هذا سونس نيجاتيف. دونك بالنسبة لنا ماهيش لونسومبل نتاعنا ديمي سيركل على فيها الام. باش تطلع مالا ديمي سيركل هذه. دونك ديمي سيركل هذه كيفاش نسميوها؟ اسكو تتسمى هذه لارك ا بي و بيان لارك بي ا؟ لارك بي ا. لارك ا بي. لارك ا بي صحيت، لارك ا بي. دونك هاو لهنا كنلاحظوا كنربطوا البوان هذه والبوان هذه، ناخذوا اي بوان ام مثال نقولوا ام بي ام ا. شوف ماشيه في السونس بوزيتيف. ام بي ام ا. دونك هذا لارك كيفاش يتقري؟ ابدا من هنايا من الأ وامشي للبي، امشي في السونس بوزيتيف. معناتها لارك هذايا يتقري في السونس بوزيتيف. خاطر كانت تقول لي بي ا هو هذا راه. شفتوا بي ا هو هذا. دونك هذا يتسمى لارك ا بي. مالا في لونسومبل الاولى هذه باش نقولوا لونسومبل دي بوان ام لارك ا بي بريفي دي ا و بي du cercle. ما سميناش السيركل ها. du cercle C de diamètre AB. AB. Oui. بالنسبة لمون بي سور 2 بلس دو كابي. دونك هذه لونسومبل هذه. توا باش نمشيو لونسومبل الثانية. بالنسبة لونسومبل الثانية باش تطلع لارك بي معناتها الديمي سيركل الثانية. دونك باش نقولوا لونسومبل زادا من غير ما نعاود نكتب الجملة كل لونسومبل شنو باش تطلع هو لارك بي ا. لارك بي ا باش نلونوا بالانفير. دونك لارك بي ا بريفي كالعادة من البوان A و B du cercle C de diamètre AB. Finalement l'ensemble الأخرانية هذه مادام فما بلوس كابي دونك باش تحط tous les cercles C de diamètre AB. احنا تحسبا برا راهو الكابي هذه هو الأكثرية تعطي الكاتريام مات. انتم عندكم زوج دلانين يا بي سور 2 يا موان بي سور 2. تصور فيغور تعرف روحك انا ديمي سيركل اللي باش تخدم عليه. اما راكم قارينا في تروازيام اني معناتها هذه ماهيش جديد عليكم. هذه الاخرانيه نقصد. دونك الاخرانيه مالا l'ensemble c'est quoi l'ensemble? C'est le cercle C de diamètre AB M privé de A ou B. On passe maintenant l'ensemble étroit. Donc بالنسبه l'ensemble étroit نحط troisièmement message. On a Z égale à 1 moins I plus exponentielle I θ. كما قلنا لهنايا باش نعملوا équivaut اي نمبر كومبلكس مكتوب مع الاكسبوننسيال باش نجيبو من الجهه نتاع زد. معناتها تولي عندنا زد موان ان موان اي. دونك هذايا كيما فسرنا بالضبط في الاكزرسيس نيميرو 3 اللي قبل الاكزرسيس هذا اللي هو كاستيون الاخر زاده ايغال اكسبوننسيال اي تيتا. ان نمبر كومبلكس ايغال ان اوتر نمبر كومبلكس. كاتبين الفورمول في الاكزرسيس 3 باش تعطينا موديول ايغال موديول و argument égale argument. هيك ولا؟ باهي مل عليا رؤى. Z moins 1 moins I égale module exponentiel I θ. Argument Z moins 1 moins I égale argument exponentiel I θ. و θ appartient à quoi عطاها 0 دي بي. ايه. Ok, donc θ appartient 0 دي بي. كمل. هو الارجيمون exponentiel I θ égale A. موديل ايه. ارجيمون استنى موديول زد ام موان زد ا. صحيت. اي نعملو ارجيمون توا. argument وي باهي زد ام موان زد ا زاد. ايه. شنو يساوي؟ تولي 2 بي سور 3.
لا تيتا، انت عندك ارجيومون تيتا. تيتا باهي، اعطيني توا الاولى شنو هي الموديول، كيفاش نترجموه الموديول؟ الموديول تاع زد ام وان زد ا يقال لك كوا؟ AM. U لا ديستانس ا ام. modulus congrès θ depuis. اوكي، والثانيه U يو AM. ا ام AM. كونغري ا تيتا موديلو دو بي. ومادام تيتا لامبليتود نتاعها، الانترفال هذا لامبليتود نتاعو دو بي، دونك لونسومبل تطلع كامله. احنا ا ام يقال 1 اش معناتها؟ ام ابارتيان كوا؟ Cercle de centre A et des rayons 1. صحيت رحمه. وي، مالا هنا نجمو نقولوا ديريكتومون انه M, l'ensemble des points M, et le cercle, c'est des centres A et de rayon 1. بالنسبة للensemble E4, la seule différence ما بين E4 وال E3 تلاحظوا أنه Z لهنا هي نفسها، شفتوا؟ Z égale à 1 moins I plus exponentielle I θ، ولهنا Z égale à 1 moins I plus exponentielle I θ. Donc الفرق الوحيد هو لأن حطيت لكم θ appartient 0 دي بي، ولهنا حطينا θ appartient moins pi sur 3 pi sur 2. باهي، باش ناخذ الريزولتا الاخرانيه هذه تاع l'ensemble 3. Donc M appartient à l'ensemble E4, ce qui veut dire que باش نعاود نكتبها كما هي AM égale à 1 UAM congru à θ modulo 2pi, et ensuite θ appartient à quoi? Moins Moins pi pi sur sur 3, pi sur 2. pi sur 2. Pi sur 2. عندنا ريبير orthonormé direct au UV. Les points A, la fixe نتاعها 1 moins I, donc هذه le point A. Cercle C des centres A et de rayon 1, donc نصوروا cercle C des centres A et de rayon 1. Ensuite, je vais nommer deux points هنا، deux points. Par exemple, je نختار point C et D. Donc soit deux points C et D tels que, donc j'écris deux systèmes. بالنسبة للبوان M variable مرة مش ناخذها C ومرة مش ناخذها D. Donc الأولى AC égale à 1 UAC congru à moins pi sur 3 modulo 2pi. Donc عوضت البوان M بالC، ومرة ثانية باش نعوض البوان M بالD باش نشوف لي فرونتيير تاع لونسومبل نتاعي منين تبدا لونسومبل لين توفى. هي تبدا من C توفى في الD. راهو مادام التيتا فاري ما بين موان بي سور 3 و بي سور 2، كيف انا باش ناخذوا ا دي ايغال 1. شفتوا؟ دونك توجور جي رومبلاس لي بوان ام، والاخرين الكل يقعدوا فيكس. وبالنسبه للثانيه يو ا دي كونغري ا كوا؟ شنو اخترنا للدي؟ احنا اخترنا لها بي سور 2، دونك باش نحطوا بي سور 2 موديلو 2 بي. Enfin, j'ai construit le deux points C ou D. Je نحطهم على الفيجور ونشوف. باش ناخذ ان ريبريزونطون دو فاكتور U، خاطر راني نحب نصور U à C congru à moins pi sur 3. اول حاجه ساعه C appartient cercle C des centres A et de rayon 1 كيف. دونك السيركل هذه اللي صورتها هنا تو moins pi sur 3. دونك باش ناخذ ان ريبريزونطون دو U يخرج من A بالطبيعه، هذا يتسمى U، ونعمل moins pi sur 3 بالكومبا. دونك ناخذ ليكار نتاع الكومبا على الفاكتور U لنا، ونحط l'aiguille de compas sur ces points، ونعمل بنفس الارك، نعمل ارك كيما هكا. دونك هذه تعطينا موان، كي نعمل ارك لهنايا دونك تعطينا هذه موان بي سور 3. دونك لو بوان سي باش يكون لهنا. وبالنسبه للبوان دي عندنا U à D pi sur 2، donc facilement je peux construire U à D pi sur 2. donc هذه D donc تطلع لهنا. لونسومبل نتاعنا شنو باش تطلع منها؟ من سي ماشيين للدي، من موان بي سور 3 ماشي للبي سور 2. دونك باش تطلع لونسومبل نتاعنا هو الارك هذا ان ايماج ديمي سيركل، دونك باش نسميه الارك سي دي. دونك لونسومبل او 4 هو الارك سي دي بريفي دو بوان. شنو هي البوان؟ اغصر لهنايا فيرمي D. هنايا Point D.
دي لو بوان دي صحيح. السي ناخذها على خاطر فيرمي، اما الدي ما ناخذوهاش على خاطر هي اوفر. دونك بريفي دو بوان دي du cercle C du centre A et de rayon A. مازالوا لنا دو انسومبل اخرين مختلفين شويه هذوما لي دي انسومبل، نتبعوهم مليح. يزينا من الاكسبونونسيال طبعا باش نشوفوا شويه كوسينوس على شويه طونجونت، وباش نستعملوا ميثود اخرى زاد. Donc cinquièmement, je vais déterminer l'ensemble E5 tel que θ appartient 0 pi. MZ appartient au plan tel que θ appartient à 0 pi. Ama Z égale à quoi? Z égale à 2 plus I cosinus θ. هنا باش نخدم بالإكس والY. On pose Z égale X plus IY. On pose Z égale X plus IY. On obtient quoi? Qu'on école les X égale à quoi? Y égale à quoi? X égale à 2 Y cos θ. cos θ. باهي. نسألكم سؤال. باش نسألكم سؤال. حسب رأيكم الإكس ما أبسيس ولا؟ والY أوردوني ولا؟ باهي. واحنا البوان ام متاعنا الكوردوني متاعها اكس واي، راهو شدوا في بالكم. لابسيس فيكس والا لوردوني فيكس؟ الإكس فيكس. لابسيس فيكس. لابسيس توجور ايكال 2 هيك ولا؟ شنو هو الفاريابل مالنا هنايا؟ كوس θ. كوس تيتا هو الفاريابل صحيح. معناها لهنايا lorsque θ varie dans 0 pi je veux savoir y varie sur quoi. ها باش نصور ريبير نزيد نفهم بها خير. هذه هي اليو، هذه هي الفي مثال، هذه هي اكس ايكال 2. دونك هذه هي 2، هذه هي لا دروات دلتا اكس ايكال 2. باش نشوفوا لوردوني. لوردوني كوسينوس تيتا في الانترفال 0 بي اللي كومبري انتر كوا اي كوا. ما عرفتوهاش. هذه مثلا سيركل تريغونومتريك نقسمها على 4. هذا هي لاكس تاع الكوسينوس، هذا هي لاكس تاع السينوس، هذه 0 ولا وهذه بي. دونك الانترفال 0 بي هذايا نحب نعرف الكوسينوس هذه اللي كومبري انتر كوا اي كوا. هنايا فالور فما 1 ولا صحيح انتر موان 1 وي. دونك الكوسينوس تيتا elle est compris entre moins 1 et 1. دونك باش نحط مالا لهنايا كوسينوس تيتا elle est compris entre moins 1 et 1. معناتها لي elle est compris entre moins 1 et 1 كيكا ولا؟ اش نعمل مالا في الانسومبل نتاعي يعني توا؟ كان جات عندي اكس ايكال 2 وكهو راهي باش نقول لونسومبل هي دروات اكس ايكال 2 دروات كامله. اما احنا عندنا اكس ايكال 2 ومعاها y. اما لي كيف نيا؟ لي elle est compris entre moins 1 et 1. ها هو moins 1 في لي. نعمل بروجيتي على الدروات نلقى البوان هذيا. ها هو الان في لي. نعمل بروجيتي على الدروات نلقى البوان هذيا. نجم نسمي البوان هذيا ا والبوان هذيا نسميها بي. البي لا فيكس نتاعها قداش؟ 2 موان زي. موان زي. وي 2 والA 2 I. والA 2 بلس I صحيح. شنو تطلع لونسومبل توا يا جماعه؟ دروات كامله ولا بارتي ولا سيجمون ولا ديمي دروات؟ دروات. بارتي من انا دروات. لي راهي كومبري ما بين موان 1 و 1. دروات AB. لا ماشي دروات AB. ديمية. ماشي ديمي دروات. سيجمون. سيجمون صحيح. شكون قال سيجمون؟ رؤى. صحيت رؤى. السيجمون يطلع AB. فوالا دونك السيجمون AB هو اللي يمثل لونسومبل دي بوان ام نتاعنا. علاش السيجمون AB؟ على خاطر اي بوان في السيجمون AB ليكس نتاعها 2 ولا واليكراك نتاعها كيفنيه؟ اي بوان جرب خذ اي بوان اليكراك نتاعها elle est compris entre moins 1 et 1. Alors l'ensemble E5 هي segment AB. شو كيفاش حطيتها البوان بي؟
خذينا الموانزان هذه الموانزان على l'ordonnée. شفت y ما بين موانزان و هذوكم دي فالور من لاكس دي زوردوني. نحط موانزان على لاكس دي زوردوني، نعم بروجيتي على الدروات. وي و نو؟ باهي. ما فماش مباهي. ما فسر، قول لي فهمت ولا ما فهمتهاش. نزيد نفسر مثال شنو. أنا مريقل فهمت. مريقل باهي. نتعداو l'ensemble E6. نصلحها هذه E6. L'ensemble E6 est l'ensemble des points MZ du plan tel que θ appartient 0 pi sur 2. Ouvert في pi sur 2, fermé في 0. Z نتاع le point M راهو. Z هذه c'est la fixe du point M. Elle est égale à quoi? Elle est égale à tangente θ plus 2i. نخدموا بنفس الميثود ولا؟ ايه بنفس ناخذوا Z الميثود. égale نفس الميثود. Oui, tangente θ plus 2i. On pose Z égale x plus y. Oui. اسمع تحبش تشارك اسمع؟ Ben, monsieur. اوكي مسيو. نجم تتبع اسمع الكيستيون 5 وقول لي شو نكتب. X égale à tangente θ. x égale à tangente θ. Oui. Y égale à 2. y égale à 2. باهي لهنايا اسمع لاحظوا انه الفالور فيكس هي لوردوني ولا لابسيس؟ L'abscisse. لابسيس فاريابل ولا فيكس؟ شو تحسوا انت؟ لابسيس فاريابل. فاريابل صحيح، خاطر احنا عندنا تيتا Sinus sur cos. وهي سينوس Tangente. اما هي فاريابل بويسكو فما تيتا، خاطر هو عطاني في الانسومبل نتاعي كان تلاحظ فما تيتا appartient à 0 pi sur 2 معناتها l'abscisse variable mais l'ordonnée fixe. وحنا عندنا ان بوان ام l'abscisse نتاعها x والordonnée نتاعها y. باهي دونك باش نصور ريبير كالعاده اورتونرمي ديريكت. Puisque لهنا عرفت انه l'ordonnée du point M égale à 2, alors علاش لا ما نصورش droite d'équation y égale à 2. مثال هذه l'équation تاع droite y égale à 2. donc هذه ال 1 هذه ال 2. Pour l'instant l'ensemble موجودة à droite en rouge. Est-ce que toute la droite delta par exemple ou bien une partie de droite delta. L'abscisse هو اللي باش يحكم. L'abscisse هو tangente θ. Donc باش نعمل un petit rappel à tangente. راهي tangente ماهيش كيما السينوس ولا كوسينوس. باش نعطيكم رابيل. احنا عندنا pour tout x appartient à R. Le cosinus x elle est toujours compris entre -1 et 1. Aussi sinus x elle est toujours compris entre -1 et 1. أما tangente θ non. Donc باش نعطي juste un tableau de variation باش نذكركم بالتانجونت. معناها باش نرجع بيكم شويه للاناليز. مثال باش ناخذ لنا موان بي سور 2، بعدها باش ناخذ بي سور 2، بعدها باش ناخذ 3 بي سور 2. بالنسبه لموان بي سور 2 باش ناخذ دي بار، هذه تانجونت اكس كيف كيف 2 بار في البي سور 2 كيف كيف 2 بار في 3 بي سور 2. الفونكسيون تانجونت قريناها في الدرس بتاع الاناليز، elle est strictement croissante sur l'intervalle moins pi sur 2 pi sur 2, aussi strictement croissante sur l'intervalle pi sur 2 3 pi sur 2, ainsi de suite 3 pi sur 2 5 pi sur 2 ou 7 pi sur 2 etc. باهي اللي يهمني لهنا هو السيني نتاع تانجونت ثيتا كي تبدا في الانترفال 0 pi sur 2. لهنا باش ناخذ 0 يا جماعه. Tangente 0 égale à quoi? Tangente 0 est égale bien sûr 0. Limite في moins pi sur 2 plus تعطينا moins l'infini. وفي le pi sur 2 moins تعطينا plus l'infini. ديما تقعد moins l'infini plus l'infini moins l'infini plus l'infini etc. باهي تلاحظوا لهنايا puisque tangente في l'intervalle 0 pi sur 2 est strictement croissante. Tangente 0 est égal 0, donc je peux conclure que le signe c'est positif. Donc نفهم هنا أنه tangente x, autrement, elle est supérieure ou égale à 0, quel que soit x appartient à l'intervalle 0 pi sur 2. هذا un petit rappel à tangente.
أنا حطيت θ appartient 0 pi sur 2. Alors, je peux conclure لهنايا أنه التangente elle est supérieure ou égale à 0. C'est-à-dire tangente هي x. Donc, je peux remplacer tangente par x, معناتها x. Mais l'abscisse du point M, elle est supérieure ou égale à 0. وين موجود l'abscisse supérieure égale à 0 donc موجود في البارتي هذه. donc احنا بطبيعه مادام لوردوني égale à 0 donc l'ensemble بتاعنا مش هطلع ديمي دروات هذه. اللي هي موجوده في الانترفال 0 بلس لانفيني طبعا. donc juste نسمي البوان هذه A par exemple 0 2 coordonnées du point A. oui donc la demi droite AT نجمو نسميه لهنايا والا نسمي بوان اخرى B مثال لهنايا. نقول B الكوردوني نتاعها قداش البي هي 1 و 2 ونقولوا مالا l'ensemble E6 elle est égale à la demi-droite AB telle que A d'affixe 2i et B d'affixe 1 plus 2i. Voilà كمان مالا l'ensemble E6 وطلعت demi-droite AB.